كابلبو بتخكل لفكرك ودت خوينو تايتا عينت ملكتات يريكي لما عنتي قلل زول ملكتات تودي كابلبو ندحر دازا فكرك خوينو نوي حكي خدكي بزح كي فتشكي بكانو بقلل زول ملكتات فليخك تفلت لهم متخيل نطبتات كنغركيه ازودي كابلبو زدليكي كابلبو زفكرك ندحر دا خوينو واو عدلني يا اخي دس يزبل بزن ملكتات زياده عندما كتفلط يتخلي يا اخي عند حر زي فكرك دما فصم كغبرلك يخلن ወይ ፍጹም ከርኤክ ዘይخل ምልክታት እዮም ሰላም ሰናይትያ ቻናሊ ሰብስክራይብ ብምግባር ኩሉ ግዜ ብዝለቆም ቪዲዮታት ንናይ ፍቅሪ ህይወት ክትጠምኹ ዝኽእሉ ሓደሽቲ ሓሳባት ውሰዲ ወዲ እታ ትኽክለኛ እታ ዘላ ስምዒቱ ጥራሕ እዩ ዘንጸባርቕ እቲ ዝሓሰብክዮ ዘይኾነልክ ዘሎ ሳክት ዘርኤክ ባህሪ ሓቂ መሲሉ ስለ ዝስማዓክ እዩ يفكرك يكيبلك النهالو الطعم يزفكرني إلك سلا التحاسبي وي بعلخي بخم من قد نتود سلا تقبليو ينبر فتصوم يحسوكن زي بلو سنبيعت علن إلو أي ساربن اتمثل الكرئيك تخوينو دما بزي يمثل دور هو فحت إراك ترخبو بالتخل تنقول يزقل تسألكنا بعلخ تزيد تعشق بتصوم شوداكي كتالك يخلن سلازي إذن لو ما عنت زنقرك بارتات اندحر هالي وهوي نزودي كابلبو يزفكرك عدلني يا أخي أطوى أبيلك حزيو قللت ملكتاتين كسع مودات حبيرك نتصنحي إذا فيديوون لايك بمقبار جمري فلما اندحر كابلبو زفكرك خوينو تودي بالتعمي زخوري تايكم زخوري تفلتن قلطف يلي بك أنا مخوري زخيد أنا أشتي نقرات أخوري نزبلو قلطف كسلك زي العالك اللي كم زي قبرك اللي أنا أشتي بزخون مخناتات نحنا كم نحنققو بس ناتنا لكع سمون كحنققو يمز جمرو ندحر كابلبو فكيرك خوينو أنا أشتي نقرات كوين منهم كوي تقمتين سكهور يلكس أي تحسبن بك أكتبر سلازدالي كهور سلازدالي نيك مش أفكسك تولي سلازدالي بنشتي نقر ندحر زخور خوينو أزواد زي بالتعمي زفكركي كابا خوصانا بكالي خير أيدالن سمعيتو لبو مساخي يزالو كم تزوالكو خي كهوريلو ودي يخورن قواليا كم استقابر استي أحرر كبلولنا نخرينا حكي أودات كم زي ولا من بحق كاوشت من دحر دازي خريم نحد زي كومنت تصحفا ليسي نشي نجار جيراسي سيلتولو يزخري كم زجيريس بقى كرد أني خالي أزي خرديو قبل بريزة فكراني تتقرات إيرات بلاني ندحر قلطف يلو بآخر لخرطة خوينو أمود ما يكرتايلك قلطف يلو زملس عينة ود ندحر دا خوينو أزوادي قبل بريزة فكراكي فتصم كي ترحقيو خلي ملكت جما ندحر بالطعم زفتوكي زفكرك ندحر دا خوينو زودي بحيالي زقوزات أراكي أتاخو تاخينا ما خير كقال بالطعم يزحرق محراق وقر بحماء من قد يخون نزريكي أكررنا عزبكي نابي يخيبلكي بس أكلني رب في الله مسودات ندحر دا خير كواتيق نيرك خوينكي بالطعم يزحرق مخنياتو السخي ناتو بتشاكم زخونكي يزحسب نعيت رح يكتركب تخل ما نمودي أبهي وتاك أتي أي خلل أنا ترحي مسأك هلو زقبأني إلو سلازة حسبيو يفرح زخوانا ود الزاري بكلو مالت منت إلو ولو مالت كم زخوانا يزردو صباح نقو كم تا أنا زري أزلخو كم تا أنا بفقر زنكوا خوا كل نجار بفقر زرداني أزواد زون منت إلو كوس دلي إلو إذا حسب السخوالا قديف كيت خدي السخوالا أنتم ترخوا يا مودات نفقر زخون ملكتها عالرأي من ولا أي هالليخي إتو مودات كن بخامي من قدي كريوك كم زخولة تصبي أصلا زفلت كابع الوطاي ما نمودي بفقر كريك سلا زيدالي ما نم حبيرك خون سلا زيدالي مسودات نيرك تبي خلق بالطعم يزقن بالطعم يزحرق كأن بمتأنون فقر يمتصيو أنا بمتأنون داس سبل سمعت نكلي عمونكو خام فقار كم زلو انك تحسب زقبر نقر سلازخونا كابل بوزاف كراك تخوينو ازودي كان اتري اللي اخي باخيل توساني قني خالي سالساي دما تود بتعم ندحر لفكرك خوينو كباخو وصا ندحر نمانم لي حسب خوينو كتريلو كاب تخيل ملكت فتصم كهوري كيدلن إذا مالت عمونكو طفاتات أي فطرن مالت هيخونن وي ازود زي كبدلك يخلن مالت هيخونن بدي لك كله مالت دما بوغيرو يطفي مالت دما يخوني ازي اكت حزي يالكي قال غزي حما بحر زلوم اودات وي كابلبو من دحر زي يفكرو خوينو ولا طفات صريحهم يقرتا نمبال سماي مسيل يزرايا اسخ بعلخ قديفكيو ترديخيو از مالتو دا اخوني مو خمس كلنس لي زي دلي وي كمس كلنس لزدلي دا اخوني إلكي بنا بعلخ من قد ترجمكي اندحر حالفي وين دحر حابيرهم نخط أطل زخوانا نقر تقابري أزود يفكركن
ወድ እንድሕር ካብ ልቡ ፍቂሩ ኣይኾነን ዶ በዲልኪ ኣይኾነን ዶ ንእሽተይ ሕማቕ ነገር ገይሩ ይትረፉ እሞ እንታይ ከም ዝገበረ ዘይተረድኦ ብዝኾነ ምኽንያት እኳ እንድሕር ዳኣ ኾሪኺ ኩሉ ነገር እዩ ዝኸፍኦ ደስ ኣይብሎን መዓልቱ ጽቡቕ ኮይኑሉ ክውዕል ኣይኽእልን ስለዚ ኩርኩሖ ሕማቕ ነገር ስለዝስምዖ ንሰበይተይ እንታይ ድየ ገይረያ እታ ኮይና እየ ዘይደወለትለይ ገለ ኢሉ ዘጥፍኦ ነገር ዋላ ከይሃለወ መፁ ይቅርታ እዩ ዝሓተኪ ቅልል ዝበለ ነገር እዩ እንድሕር ይቕረታ ንምሕታት ዝድንጉ ኮይኑ እንድሕር ምንም ይቕረታ ዘይሓትክ ኮይኑ ኩሉ ግዜ በዓልኺ ሸለሊልክዮ ምንም ይቕረታ ከይሓተተኪ ስኢልክ በዓልኺ ትፍቕርኹም ክቕፅል እንድሕር ዳ ትገብሪ እዚ ወዲ የፍቅረክን ስምዒቱ ወዲ እንድሕር ኣፍቂሩ ኮይኑ ኣብ ቀረባ እዩ ብፍላይ ንመጻምዱ ኩሉ ነገሩ ክፍቲ እዩ ዝኸውን ይቕረታ ተሓተትክዋ እሞ እንታይ እዩ እሞ ተተሰዓር ኩላ እንታይ እሞ ልበይ ተተንበርከኸላ እንታይ እሞ ይቕረታ ተበልክዋ ኢሉ እዩ ዝሓስብ ስለዚ እንድሕር ዘፍቅረካ ኮይኑ ከምዚ ዓይነት ምልክት እውን ክትሪእሉ ትኽእሊ ኢኺ ካሊእ እንድሕር ወዲ ካብ ልቡ ዘፍቅረካ ኮይኑ እንድሕር ዝደልየካ ኮይኑ ድማ ኣይሰላቸውን ባኺ እዚ ማለት እንታይ እዩ ክትድውልሉ ከለኺ ሓፂር ወግዒ እናገበረ እታ ስልኪ ቅልጥፍ ኢላ ንክትዕፆ ኣይገብርን 2 ሰዓት 3 ሰዓት ዘይክተዕልሉ ትኽእሉ ኢኹም ግን ውሽጥኹም ክሳዕ ዝመኑ ወይ ድማ ውሽጥኹም ፍቕሪ ክሳዕ ዝረክብ ዝኾነ ነገር ስራሕ ተዘይገጢምኩም ገለ ንውሕ ዝበለ ሰዓት ከውጋዕካ ክኽእል እዩ ወይ ንውሕ ዝበለ ደቓይቕ ከውጋዕካ ክኽእል እዩ እንድሕር ዘይፍቅረኪ ዳሕና ዲኺ ከመይ ኢለኺ ዳሕና ዲኻ ከመይ ኢለኻ ካብዚኣ ሓሊፍኩም እትውግዕዎ ነገር የለን ነቲ ሓትዮ ሕቶ ብምሉእ ቁሩፅ ዝበለ መልሲ ኣይህበክን ፍጹም ኣይገብሮን ኩሉ ነገር ብሰፊሑ ንክተውግዑ እዩ ዝገብር ዘረባታት ወይ ሕቶታት ብምሉኦም ካባኺ ጥራሕ ንክኾኑ ኣይገብርን እሱ እውን ዘረባታት የምፅእ ወግዕታት የምፀልኪ ሓድሽ ነገር ንክተውግዑ ደስ ዝብል ግዜ ንክተሕልፉ እዩ ዝገብር እንድሕር ዳኣ ካብ ልቡ ዘፍቅረካ ኮይኑ ኣብ መንጎ ጸጥ ዝብል ድባብ ይፍጠር እሞ ኣብ ስልኪ እናውጋዕኹም ዋላ ብቻት ክኸውን ይኽእል ዋላ ብኣካል ክኸውን ይኽእል እናውጋዕኹም ሲ ገለ ጸጥ ዝብል ሞመንት ላምሽ እዛ ሞመንት ሳት ትፍጠር ከላ ኩሉ ግዜ እስኺ ንክተውግዑ ትደፋፍእ እዮ ሓድሽ ዘረባት ተምፅእ ንስኺ እንድሕር ዳኣ ኮይንክ ገለ ዝወዲ ይፈትወክን ማለት እዩ እንድሕር ኣፍቂሩ ኮይኑ ወዲ እታ ጓል ንክትዝናነ ወይ ንክትስሕቕ ዘይገብሮ ነገር የለን ዘይውጋዕ ነገር የለን ሕጉስ ዝኾነ መዓልቲ ምንታን ክህልወኩም ደስ ዝብል ግዜ ሕሊፍኪ ምስ ከድክውን ንኡ ጥራሕ ምንታን ክትሓስብ ክብል ካብ ልቡ ደስ ብዝብል ቋንቋ ደስ ብዝብል ኣገላልፃ ኩሉ ነገሩ ካብ ውሽጡ ብዝመንጨወ መንገዲ እዩ ዘውግዐኪና ሕፅር ዝበለ ነገር እንድሕር ዝምልሰልኪ ወይ ዘውግዐኪ ዳሕና ዲኻ ዳሕና እየ ስራሕ ከመይ ነይሩ ጽቡቕ ኢሉ ስቕ ዝብለክ እንድሕር ዳኣ ኮይኑ ብኡ ገይሩ ዘይቕፅል ተኾይኑ መዓልተይ ከምዚ ነይሩ ናትኪ መዓልትኸ ከምዚ እናበለ ነዊሕ ዘረባታት ንክመፁ እንድሕር ዘይገብር እዚ ወዲ የፍቅረክን እቲ ዘፍቅረክ ግን ነዊሕ ሰዓት ምሳኺ ክፀንሕ እዩ ዝደሊ ወግዕታት ሕፅር ኢሎም ብቕልጡፍ እቲ ስልኪ ክዕፀ ይደልን ምክንያቱ የፍቅረክ እዩ ምክንያቱ ንዓኺ ስምዒት ኣለዎ እዩ ካሊእ ነዊሕ ከይኸድክ ክትፈልጥዮ ዝደሊ ወዲ እንድሕር ለፍቅረክ ኮይኑ ብውሽጡ ክትፈልጥ እየ ኢኺ በቃ ደስ ዝብል ስምዒት እዩ ዝህልወካ ማለት ቅድሚ ምፍልላይካ ኣቐዲሙ 6 ወርሒ ዘሎ ርክብካሲ ሕማቕ እዩ ዝኸውን እንድሕር ክትፈላለ ኮይንካ ይርድአካ እዩ እቲ ወዲ ካባኺ ይርሕቕ ከም ዘሎ እቲ ወዲ ብስምዒት ደረጃ ምሳኺ ከም ዘየለ ይፍለጠክ እዮ ፀቢቑ ብፍላይ ድማ ፍቕሪ ትፈልጥ ኣሕዋተይ እንድሕር ዳኣ ኮይንክን ፍቕሪ ተሃሊካ ከመይ ከም ትኸውን ውሽጥኻ ከመይ ሕጉስ ከም ዝኸውን መፃምድኽ እንድሕር ዳኣ ብጣዕሚ ካብ ልቢ ዘፍቅረካ ኮይኑሲ ቆርበትክ ባዕሉ ይግለው ዝገብርና ينصبارق እዩ ኩሉ ነገርኪ ቆንጆ ክትኾኒ ኩሉ ግዜ ሰሓቕ እዩ ኩሉ ግዜ ምስ ሰባት ጽቡቕ ዝኾነ ርክብ ንክህልወኪ እዩ ዝገብር ገለና እዚ ነገር እዚ እንድሕር ዘይሃሊኩ ኮይኑ ልዕሊ ምንም ምልክታት ስምዒት ክባዕሉ እዩ ዝነግረኪ ወዲ ምሳኺ ተዘይሃሊ ኩሉ ግዜ ፍርሒ እዩ ዝወረክ ብውሽጥኺ ገዲፍኒ ዶ ክኸይድ ደልዩ ይኸውን ካልእቲ ዶ ይሓስብ ይህሉ እናበልኪ ክትጭነቒ ኢቭን እኳ ክምርዓወኒ ዶ ይኸውን ይምጥኖ ዶ ይኸውን ካልኦት ሰባት ኣይትምጥንየን ኢሎም ዶ ክዛረቡ ክእሉ እናበልክ ንክትፈርሒ እዩ ዝገብረኪ እንድሕር ዘይፍቅረኪ ኮይኑና ካብ ልብኺ እንታይ ይስምዓክ ኣሎ እዚ ወዲ እዚ ከም ዘፍቅረክ ዶ ይስምዓክስ ዋላ ፍርሕላት ከያ ዝተወሰነ እዚኣ እንድሕር መሊስክያ ኮይንክ ዝወዲ የፍቅረክን ዶ የፍቅረክን ዝብል ሕቶ እውን ንምምላስ ንድሕሪት ኣይትብልን ኣይትንእስን ዝሓፍተይ ቻናሌ ሓዳሽ ትኾንኪ ሕዚ ቻናሌ ሰብስክራይብ ግበር እሞ ኩሉ ግዜ ሰሉስ ሓሙስን ቀዳምን ስለዘይተርፍ ብፅቡቃት ሓሳባት ዝበሰሉ ቪድዮታት ስለትረኽቢ ከይትጋገይ ሕዚ ሰብስክራይብ ግበሪ ክሳዕ ሕዚ ሓቢርክና እንድሕር ፀኒሕክን ኮይንክን ብጣዕሚ ቀኒለይ ብጣዕሚ ዘመስግነክን ናብ ብዙሓት ኣሕዋትክን ምንታን ክትበፅሕ እውን ሼር ምግባር ከይትርስዓ ኢኽን ሓቢረክን ፀናሕኩ ሰናይት እየ ነይረ ሰላም